ایݙوں رکشہ چڑھ سڳدے یا کائنا؟ گھنو زور، زور لڳا کے۔ اے ݙیکھو سئیں، فل تیز بارش آ ڳئی ہے تے ہݨ ݙیکھو خود۔ السلام علیکم، کیا حال ہے سئیں؟ ٹھیک، طبیعت صحت ٹھیک ہے؟ میں محمد ثناء اللہ، تساں ݙیہدے پئے ہو ساݙا یوٹیوب چینل ثنا ثناء اللہ۔ جیڑھے ساݙے چینل تے نویں ہن، او ساݙے چینل کوں ضرور سبسکرائب کر گھنن، بیل آئیکن کوں آل کر گھنن، ولا کرن مزیدار نئی نئی کنٹرول، کنٹرول۔ اڄ والا ڈائیلاگ کائنی۔ اڄ میں تہاکوں اے ݙسیندا پیاں، اے ݙیکھو پچھوں ماشاءاللہ خوبصورت سکھ چین دا پودا، میں اتھائیں آیا تے میں آکھیم کجھ خوبصورت ویڈیو بݨا گھنوں تے کیا خوبصورت چیز گھنوں، اے کیا سٹارٹنگ تھی ونڄے تے ولا ایں سانگے تے میں اتھائیں آیا تے کجھ ویڈیو سٹارٹنگ کیتم تے ماشاءاللہ اے ݙیکھو اڄ ٻہوں زیادہ بارش تھیندی پئی ہے تے اے ݙیکھو ماشاءاللہ خوبصورت، اے ݙیکھو بھریا کھڑے خود۔ تے کیا حال ہے سئیں؟ ٹھیک، طبیعت صحت ٹھیک ہے؟ تے بھریا کھڑے تے یکی روڈ فل تھئی کھڑی ہے۔ اے ݙیکھو سئیں، فل تیز بارش آ ڳئی ہے تے ہݨ ݙیکھو خود، اے پاݨی کوں ݙیکھو خود، اتنی تیز ویندا پئے۔ میں ایں پاݨی دے وچ ولاگنگ کریندا کھڑاں تے تہاکوں ݙکھیندا پیاں۔ ماشاءاللہ لطف اندوز تھیوو۔ اے ݙیکھو اتنی فل تیز آ ڳئی ہے بارش، ویو چیک کرو خود۔ ویو چیک کرو خالی ویو۔ اے ݙیکھو۔ خود۔ پہلے تساں ایݙے چیک کرو تے ماشاءاللہ بارش ہووݨ دے بعد اے ویو چیک کرو تے کیویں ہے۔ ݙیکھو کالے کالے بادل ہی بݨیے کھڑن تے ٻہوں خوبصورت ماحول بݨیا کھڑے۔ تے جیڑھے تے اساݙے چینل تے نویں ہو، جلدی جلدی اساݙے چینل کوں سبسکرائب کر گھنن، بیل آئیکن کوں آل کر گھنن، ولا کرن اساں مزیدار ویڈیو۔ تے ݙیکھو ہݨ ماشاءاللہ سوہݨے سوہݨے، ݙیکھو ہلکے ہلکے کالے، زور دے کالے بادل بݨیے کھڑن۔ اے ݙیکھو ویو چیک کرو یار، تے ٻہوں زبردست ویو ہوندا پئے۔ اے ݙیکھو یکی گپ، اے ݙیکھو پاݨی دی نکاسی ݙیکھو، تیز خود، تیز توں تیز، تیز توں تیز چلدی پئی ہے۔ ݙیکھو، اے ݙیکھو خود پاݨی دی نکاسی چیک کرو، خود تیز چلدی پئی ہے۔ اے اساں رکشے کوں دھکا لائی ویندوں۔ اے ݙیکھو، گھنو، گھنو، ہمت کرو، ہمت۔ ہاں، گھن ناظم۔ اتلا۔ ہݨ اڳوں اے دریا کھڑے، اینکوں کراس کرݨے۔ گھنو یار، گھنو۔ گھنو، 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 گھنو۔ گھنو یار۔ دھکا لائی پن تے میں ایݙوں سائیڈ کنوں نکل آیا تے اے دھکا لائی پن جوان۔ ایݙوں رکشہ چڑھ سڳدے یا کائنا؟ زور، زور لڳا کے۔ اللہ اکبر، رکشہ چڑھ ڳئے۔ او چڑھ ڳئے، چڑھ ڳئے، چڑھ ڳئے۔ او رکشہ چڑھ ڳئے سئیں۔ ول اڄݨ دی ڳالھوں۔ اوئے، پھس ڳئے۔ بس۔ اڄ دے ولاگ دا کریندوں اساں اتھائیں اینڈ۔ امید ہے تہاکوں ساݙا اڄ دا ولاگ چنڳا لڳا ہوسے۔ اگر اڄ دا ولاگ ساݙا چنڳا لڳا ہوئے تاں ساݙے چینل کوں ضرور سبسکرائب کریسو، بیل آئیکن کوں آل کریسو۔ ولا ملسوں انشاءاللہ نویں ویڈیو نال۔ تب تک کے لیے اللہ حافظ۔ انشاءاللہ پھر ملاں گے۔ خدا حافظ، بائے بائے، سی یو۔